زهیر وقتی دار و نداریندان کئچدی، اؤزون راضی سالدی، سیدالشهدانین مقابلده خانیمینا دئدی: «دار و نداریم سنین منی حسیندن آییرما.» امام او قدر مهمدور، امام او قدر ارزشلیدیر، امام او قدر بهالیدیر، امامی الله او قدر بیزه تاپشیریب. اماما خاطردیر قمر بنی‌هاشم گؤزوندن، اللریندن کئچیر. وارد اولور فراته، اوچ گوندور سو ایچمه‌ییب. سو ایچسه نه اولار؟ دئییر: «آی نفسیم، اوتان، امامیندان قاباغا کئچمه.» یعنی، امام او قدر مهمدور، تا او سو ایچمه‌ییب، بو دا ایچمه‌یه‌جک. بو ولایت‌مداردیر، او امامدیر. او امام تا دیلین سویا وورماییب، دئییر: «من سو ایچمه‌یه‌جه‌یم.» نییه؟ چون امام او قدر مهمدور، او سوسوز قالسا، دئییر: «من سیراب اولسام، الله یانینا خوش گئتمز. من اؤزومو باغیشلایا بیلمرم.» امام او قدر ارزشلیدیر. بلی، خانیم لیلا شب عاشورا بالاسین مرتب ائله‌ییب، بویونا باخیب: «بالا، سحر گؤروم نئجه بابونون اوزون آغاردیرسان.» امام او قدر مهمدور. وهبین ننه‌سی قمر خانیم روز عاشورا گلدی اوغلو ننه‌نین محضرینه: «ننه، اذن جهاد، جنگ وئریرسن منه؟» دئدی: «بالا، زهرا بالالاری گؤرورسن کی، سولوبلار بو چؤلده.» بیر دنه نصرانی دا 10 گوندور امام حسینی تانیییر. آمما تانیییر. آدام وار، 70 ایلدیر هنوز اللهی تانیمیر. 70 ایلدیر قرآن اوخویور، بیلمیر هانسی قرآن اوخویور. 70 ایلدیر اللهی چاغیریر، بیلمیر هانسی اللهی چاغیریر. هانسی اللهی چاغیریرسان؟ اصلاً بعضی آدام دئییر: «سن بیل الله، اللهین وار؟ هانسی اللها معتقدسن؟ یا اؤزووه بیر دنه ساخته‌جه الله دوزلدیبسن، کئفین یاخشی اولاندا، ایشین راست گلنده الله منی چوخ ایسته‌ییب. ایشین ناراست گلنده باشلاییر اللهی دانلاییر. ائله بیل الله بونون، مثلاً، قراردادی وار ایدی بو دونیایا گلمه‌یه.» آی الله، آخی سن ده آدام تاپمادین، گذشت ائله دا. معذرت ایسته‌ییریک سندن. بیلمه‌میشدیک، بابا. تمام ملکلر بی‌خطدیر، فقط سن معصیتی ائله، بابا. چونکی کئفیوه ده، شیطانینا، میرتی وور، لاسی وور، گئت دولان، گل سن، ملکلر ده نؤکردیلر، دای سن نه، سن ائله بو قولای ایسته‌ییب، آی یوخو توتا، ماشینین زادین چپی، توی کل ملکلر الین آتاجاق، سنی یئردن گؤتورور. ائله اؤزونه، مثلاً، هاردان گلیبسن؟ هه، سن هاردان گلیبسن بیر بئله پررویانه اللهلا دانیشسان؟ بعضی مواقع، بابا، جاوان دا او جور دانیشمیر. بیر دنه جاوانی قیشقیراسان قولاغینا، فریاد ائله‌یه‌سن، یوخودان آییلا، یوخسا جوبون قیراغیندا یوخودان آییلماغا کور اون شایا دا دیمز. جوبون قیراغیندا ائوین ییخیلاندان سونرا آییلماغین، اخلت داشینا باش دیندن سونرا آییلماغین دا فایداسی یوخدور. گئجه ساعات 2 ایدی، گئدیردی، گؤردوم بیر دنه خانیم قیز، معتاد، بدبخت، بیچاره، گلدی، گیردی مغازه‌یه، الینی آچدی. یانیمداکی گؤردوم بیر تبس، دئدیم: «گولمه بونا، بو بیر زامان بیر دنه خانواده‌نین بو ناموسودور. بیر دنه، ایکی دنه اشتباهلا گؤر هاردان باش چیخاردیب.» بو دا ائله‌یه بیلردی ایلشه ائوینده. بو دا ائله‌یه بیلردی اشتباهات اولیه‌نی ائله‌مه‌یه، تا بیر دنه خانواده‌ی سالم اولا. آمما اؤزو انتخاب ائله‌ییب بونو. پس ایسته‌ییر دئیه: «انما یرید الله لیذهب عنکم الرجس اهل البیت و یطهرکم تطهیرا.» آیه‌ی تطهیرده بو بئش گونه دانیشاجاغیق ان‌شاءالله. اگر گوجوموز چاتا، عرضه‌میز اولا، الله کؤمک ائله‌یه، خانیم زهرا یاپیشا الیمیزدن، ان‌شاءالله بو بئش گونو محضرینیزده اولوب آیه‌ی تطهیره راجع دانیشاجاغیق کی، هئچ کس، نه او اوچ نفر اول، هئچ کس یئر اوزونده امامین یئرین وئره بیلمز. بیز او اوچ نفرله دوشمنچیلیگیمیز یوخدور کی. امامین یئرینده هر کس اوتورسایدی، بیز اوندان دوشمن ایدیک. دئدی: «یئری تانیمیسان، امامی اوتوردوبسان ائوینده، سن گئدیبسن، اوتوروبسان یوخاری باشدا، سن مملکتی کنترل ائله‌ینمزسن. گل گئت یئریوه.» خانیم زهرای مرضیه کی، بو گونلریم هامیمیز با هزاران درد، با هزاران گرفتاری، امام موسی بن جعفر آغانین آدینادیر دا بورادا. بورا اؤزو ده حاللی حسینیه‌دیر ها. نه‌اینکی، مثلاً، نوجده ساداتلیلاریندیر. نه‌اینکی، مثلاً، آقای خدمتی، نه‌اینکی آقای دردآقای بورادا، دهه قوی منی، هئچ خواهش ائدیرم، اؤزلری ده بیلیر، من بارها دئمیشم، هر گون احساس ائله‌دینیز کی، ترابی مجتمعی ساخلایانمیر پای منبر، سوز بیلین امام حسین، منی عوض ائله‌یین. قویون ائله آدام گلسین بورا، مجتمعی ساخلاسین. بیزیم الان دوشمنلر جاوانلاریمیزی بیربه‌بیر نه، مین مین الیمیزدن آلیرلار. اختیارلارینی آلیبلار الیمیزدن. مقام معظم رهبری بویوردو، بو فضای مجازیده قشنگ ورود ائله‌یین. قشنگ ایشله‌یین دا. نه‌اینکی آچین اینستانی ائله‌یین اورادا محل خودفروشی، محل انسان‌فروشی، محل خانه‌های تیمی، نه بیر قانونو وار، نه بیر ریشه‌سی وار، نه بللی‌دیر هاردا سرورلری هاردادیر، نه صاحابی کیمدیر. دوشمنیمیزین الینده‌دیر دا. دوشمنین الینده سن کی ائلیه بیلرسن، مدیریت ائلیه‌سن. ائلیه بیلمزسن. سیز دوزلدین، قوی بیز گئدک اورا. آ، والله دوزلدیبلر ده. هر کسه دئسن کی، مثلا، ایرانی، مثلا، سرور وار. یوخ، ای، سپاه اطلاعاتا باخیر. اگر سن دوز گامیش اوتارانسان، قوی هر کس باخاجاق، باخسین. یعنی سن سپاهدان قورخوسان، آللاهدان قورخموسان، سپاهدان قورخوسان، امام زمانی قهریندن قورخموسان. گؤر نه قدر اینسان گرک دال-دالی. بابا، آللاهدان قورخ، ایشیوی دوز ائله. سپاه دا گؤرمه‌سه، آللاه گؤرور. آللاه ایچریدن باخبردیر. آللاه مغزلرده کئچن فیکیرلردن باخبردیر. قلبلردن کئچن فیکیرلردن باخبردیر. خانیم زهرای مرضیه کی، بو گونلریم بیز به نام نامی حضرت زهرا ییغیشمیشیق بو گونلریم خانیم زهرایا عرض ادب ائله‌یک. الان بورادا مریض، آدام، مثلا، الان اونون اختیاری اولسایدی، او جور یاتماز کی اورادا. اونو مریضدیر، اونو دعا ائله، اورکدن وصل اول. ائله وصل اول ها، ائله بیر نفرین چاره‌سی اوزولوب. گؤروبسوز چاره‌سی اوزولن آدام نه جور یالوارار؟ چاره‌سی اوزولن آدام نه جور آغلار؟